الزول في اللون ايت ما يسمع الزول مقرن الساعه سامدي 12 نوفمبر 2022 لي بريسك 9 ريغاردي لي بروم اي لي برويار كوفر توتالمون لا فيل كوم فو سافي ريغاردي لو سولي ناريف با ا لانسي سي بروميير سي بروميير ريون فوالا دونك كوم فوايي لي برويار. صباح الخير عليكم. الزول في اللون ايت ما يسمى الزول مقران هسه السبت اليوم دونك 12 ديسمبر فوالا باش ما نغلطوش في العادات كيما يامس كم تشوفوا كيفاش الضباب ماهوش ما خلاش الشمس باش تهبط راهي ديجا 9. فوالا كيما راكم تشوفوا فوالا اون ديري رانا في الليل. أظن راني قاعد نمشي وطالع في طلعة هكدا سي نورمال كو فوالا منا ما نشوفو والو خلاص. regardez à côté voilà regardez mais je vois le خلاص ouais voilà je vois معايا لهنايا juste بحذايا هنايا في الرون بوين نشوفو مي كي نهز un petit peu la caméra sur pourtant c'est une route nationale هذه regardez hop regardez regardez ça c'est une route nationale à 2 mètres, mais tu peux voir s'il y a une voiture ou là, voilà, regardez une voiture, il y a, je vous, hop, voilà. C'est la route nationale, mais tu vois, attention, les gens qui sont faites attention. Je change de côté, voilà, le rond-point de faux, gros de chevaux, automobile, il y a une voiture qui descend, voilà, 2, 3, attendez, regardez, c'est difficile. Voilà, très difficile de voir. Voilà.